ٻي جو بحث به هليو، روايت پڙهي پر روايت ضعيف پڙهي، ديوبندي چپ ڪري ويهي رهيو. مان چيو مان هجان ته چوانس ته ان روايت جي سند پڙهه. ان سند ۾ راوي هڪڙو آ، اهو مجهول آ. مجهول معنيٰ اڻ ڄاڻ، ان جا حالات جي خبر ئي ڪانهي. اسين ان جي روايت ڪيئن وٺون؟ پر تون ٿو چوين ته نبي جي نياڻي جي گهر جي در کي باهه ڏنئون، عقل ته نٿو مڃي، ڪيئن؟ مان چيو تون پاڻ ڪير آن؟ چيائين مان بلوچ آهيان. مان چيو بلوچ؟ شادي ٿيل اٿئي نه؟ چيائين ها شادي ٿيل آ. مان چيو تنهنجي زال تنهنجي ڀر ۾ ويٺي هجي، ٻاهران ڪير اچي تنهنجي زال کي چماٽ هڻي، در مٿان ڪيرائيس، برداشت ڪندين؟ نه، بلوچ آهيان، بندوق هڻي ماريانس. مان چيو، ٻڌاء، تون وڌيڪ غيرتي هئين يا علي مشڪل ڪشا وڌيڪ غيرتي آ؟ اڙي علي جي در تان اسان جهڙن ڪتن کي غيرت جا ذرا مليا هن. علي ته لگاتا ٿا وو جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا. چئو سبحان الله. لگاتا ٿا وو جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا. اري حڪم ڪرتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ ديتا ٿا. وڏو ڪوڙ اهڙا هڻو جنهن کي پير ته هجن. اهڙا ڪوڙ نه هڻو جو پير ئي نه. امير عمر جو زمانو آ، هڪڙو نوجوان فجر نبي جي حرم ۾، شهر ڪهڙو سائين مدينو اٿو نه سڪ، راتين ڀي مديني ڪي باتين ڀي مديني ڪي. پڙهايو پڙهايو ته ڇڏيانو جي ٿڪل هوندو ته ڪڍيانو. راتين ڀي مديني ڪي باتين ڀي مديني ڪي جيني ۾ جينا هي ڪيا بات هي جيني ڪي. پر ادب هجي. موبائل شريف مڙئي ڪم لاهي ڇڏيو سڀن جو. هڙ هڙان لڳي پئي آ جهڙي. عرصه هوا طيبه ڪي گليون سي وو گذري ٿي. ڪرونڊي شريف ۾ اچڻ وارو چئجو اب تڪ ان گليون ۾ خوشبو هي پسيني ڪي. فاروق اعظم ان دور ۾ هڪڙو نوجوان فجر حرم ۾، ظهر حرم ۾، عصر حرم ۾، عشاء حرم ۾، مغرب حرم ۾. اڄ جا نوجوان فجر هنڌ ۾، ظهر رڙڻ ۾، سوسٽ ڪڍندو موٽر سائيڪل کان، عصر سائين ڪرڪيٽ ۾، مغرب وري فلم ۾، عشاء مهل اچي گهر ڪڙڪندو آ، مان ماني تيار آ، هاڻي عشاء مهل ماني کائي وري سمهڻ. اڳي اهڙا جوان ها، ڀٽائي فرمائي ٿو، ڀلي ڄايون مائرون. فرمائي ٿو، ڀلي ڄايون مائرون، سنديون صالحن محشر جي ميدان ۾ تني ڏاج ملن، باقي ٻين ويچارين اوجاڳا اجايا ڪيا. فجر حرم ۾ پڙهي، ظهر حرم ۾، عصر حرم ۾، مغرب حرم ۾، عشاء حرم ۾، پنج ٽيم نماز حرم ۾، درگاهه ڪرونڊي شريف ۾ اچڻ وارو ۽ رات جو ٽيم ٿئي. پنهنجي گهر وڃي پنهنجي پنهل پيء جي خدمت ڪري. اڄ جو نوجوان توهان کي ٻن قسمن جا ماڻهو ملندا، هڪڙا ڏاڙهي به آهي، پٽڪو به آهي، چادر به آهي، نيڪ به آهي، پر پنهنجي پيء جو بي ادب، ماء جو بي ادب. راڄن جا راڄ مليا، سائين دعا ڪيو پٽ سڌريل ڪونهي. مان چيو ڀلا وٺي اچيس، نهاريان ته ڏاڙهي به، پٽڪو به، نماز به، تسبيح به، تهجد به، پر الله جي محبوب ڪريم جا عاشقؤ پيء جي نافرماني، ماء جي نافرماني. هي نوجوان رات جو ٽيم ٿئي پنهنجي گهر ۾ وڃي پنهنجي پنهل پيء جي خدمت ڪري غلامي ڏي. جڏهن هڪڙي دفعي رستي ۾ موٽندي موٽندي هڪڙي عورت هن کي پنهنجي طرف سڏ ڪيو آ. حضرت ڀٽائي سائين رحمة الله عليه فرمائيندو آ ته اکيون اهي ئي ڌار جنهن سان پسين پرينء کي ٻي ڏي ڪين نهار سڄڻ ري سارا گهڻو. پوء جڏهن ديدار ٿيندي ته هيئن چئجان، ڇا چوندين؟ اس صورت نون مئين جان آکان. هي جنهن جي نعت پڙهان ٿو اهو به جيلاني آ. توهين به درگاهه جنهن جي تي آيا آهيو اهي به جيلاني. چئو اس صورت نون مئين جان آکان. جان آکان تے جاني جهان آکان. سچ آکان تے رب دی شان آکان. شان آکان. سچ آکان تے رب دی شان آ. جس شان توں شاناں سب بݨیاں۔ سبحان اللہ ما اجملک ما اکملک ما احسنک۔ سبحان الله ما اجمل ما اڪملک ما احسنک. ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا. ان نوجوان کي عورت عورت نيڪ نيڪ ماڻهوء کي وري گهڻا شيطان حملا ڪندو. ڪرايانس رسو ڦيرايانس. مائي هيء اشارو ڪيو. ايترو متقي ڪرونڊي شريف ۾ اچڻ وارو امير عمر جهڙو جوان چوندو هو، واه ري واه، واه، واه ري واه نوجوان تنهنجي عبادت. عورت جو ان کي مڪر ڏنو. اندر ڪمري ۾ گهڙيو آ، الله جو قرآن ڪنن تي پيو، ياسين والقرآن الحڪيم. ڪنن تي جو قرآن پيس ته روئڻ شروع ڪيائين. روئي بيهوش ٿي ڪريو. عورت ٻاهر ڇڏي اڇلي ڀڄي وئي. ٻاهر جو ڇڏي وئي. رات جو ٽائيم آ. پيء ڳوليندو پيو اچي. پيء کي اولاد پيارو آ. ماء کي پيارو آ. ڳوليندي ڳوليندي نهاري هڪڙي گهٽيء ۾ اڇليو پيو آ. کڻي آيو گهر، پڇيس، بابا ڏي حال احوال، هي مسئلو ٿيو. هيء ڳالهه ڪندي ڪندي دنيا تان لاڏاڻو ڪري ويو. مديني ۾ جنازو ٿيس، حرمين حرم جي حدود ۾. جنت البقيع ۾ پوريونس. درگاهه ڪرونڊي شريف تي اچڻ وارو حضرت امير عمر کي خبر پئي آ، پاڻ ان نوجوان جي تعزيت جي لا آيا هن، دعا جي لا آيا هن. پيء کي چيو، ٻڌائي ها، جنازي ۾ هلان ها، پورڻ ۾ هلان ها، سائين گذاري ويو، مان توهان کي ٻڌايو ڪونه. پاڻ فرمايو، نه، ان جي قبر تي هل، اڄ توکي ماڻهو جهليندا، قبر تي وڃڻ شرڪ آ، ناجائز آ، مزار تي وڃڻ حرام آ. صاحبا، انهن کي تون چئو، ڪروڙين تو جهڙا ملا اچن، امير عمر جي قدمن جي مٽي تان قربان. امير عمر نيڪ ماڻهوء جي قبر تي وڃي ڪري دنيا وارن کي سبق ڏني ته الله وارن جي قبرن تي، مزارن تي وڃڻ حرام نه، شرڪ نه، ناجائز نه، بدعت نه، ڪفر نه، سنت مصطفيٰ ته آهي، پر مصطفيٰ جي خليفي حضرت عمر فاروق جي به سنت آهي. اسان کي طعنا اي قبر چٽائو، هي مٽي کائو، ٻڌو قبر تي وڃڻ جي شرڪ آ. امير عمر نه وڃي ها. امير عمر وڃي ڪري انهن منڪرن کي ٻڌائين ته منڪرو! متان ڪنهن کي برغلائڻ جي ڪوشش ڪيو. الله وارن جي مزارن تي وڃڻ ڪرونڊي شريف جي متان ڪير پاسو ڏئي. نشانيون ٻڌايان انهن جون ڪهڙا پاسو ڏيندا. مڇون پاڙون پٽيل ۽ نرڙ گٺل. جنهن جي پنن تي هجي ڪانچ سبيل. جنهن جي منهن ۾ نيمڪ ناهي، اهو پڪ لهابي آهي. هاڻي هنن جو هڪڙو رهي ٿو مديني ۾، جيئن مان مديني يونيورسٽي ۾ پڙهان ٿو، آهي ته 50 سال جو، پڙهي ته ڪونه ٿو پر مڙئي ماڻهن کي خبر پئي ته مان پڙهي ٿو. چئي ٿا توهان جي مولوي اسان کي سٺو ڪونه چيو آهي. مان چيو توهين چڙو ٿا تنهن جو مطلب آهي ته توهان ۾ ليمڪ ڪونهي ڇا؟ هي ته انهن کي آهي جن ۾ ليمڪ ڪونهي، توهان ۾ ته آهي نه؟ چي اسان ۾ آهي. مان چيو آهي ته پوء نه چڙو، هي انهن کي آهي جن ۾ ناهي. چون مڇون پاڙون بٽيل ۽ نرڙ گٺل، جنهن جي پنن تي هجي ڪانچ سبيل، جنهن جي منهن ۾ نيمڪ ناهي، اهو پڪ لهابي، نه ڪو يارهين کائي نه ڪو ٻارهين کائي، وڃي ٻوٿ پنجين ۾ واري پائي، نه ڪو يارهين کائي نه ڪو ٻارهين کائي، وڃي ٻوٿ پنجين ۾ واري پائي، وڃي ڪانوئي قبريون کائي، اهو پڪ لهابي آهي. ادا تائين اسان قبرن ۾ حرام آ، ناجائز آ، شرڪ آ، ڀلا مان چيو ڪهڙا حڪم هڻندي، اسان ته غريب آهيون، امير عمر فاروق اعظم آ، حق ۽ باطل ۾ فرق ڪرڻ وارو، ان نوجوان جي قبر تي پاڻ ويهڻ، قبر تي وڃي ڪري ڪرونڊي شريف وارو قبر تي وڃي ڪري سائين صرف قبر تي ويا ناهن، پاڻ ان جي قبر جي مٿان وڃي ڪري الله جو قرآن پڙهيو، ولمن خاف مقام ربه جنتان، جيڪو پنهنجي رب جي آڏو بيهڻ کان ڊڄندو ان کي به جنتون ملنديون. وڏا وڏا مفسر ٿا لکن، ان نوجوان اندران قبر مان آواز ڏئي چيو، عمر رب سچو آ، الله مون کي به جنتون ڏنيون هن، مان توهان کان ٿو پڇان ته امير عمر جي زماني ۾ ان الله جي ولي جو اهو مقام آ، مرتبو آ، رفعت آ، بلندي آ، شان آ، طاقت آ جو قبر مان جواب ٿو ڏي، جي مصطفيٰ جا غلام قبر ۾ زنده هن ته چئجان تنهنجو ۽ منهنجو نبي به پنهنجي مزار ۾ حيات آ. هٿ مٿي کڻي چئو سبحان الله. مديني وڃو. هي 150 سال هاڻي آيا اچي به نڪتا ٻنهن مان. نعوذ بالله. اسان جو نبي چئو زنده آ. اتي ڇا چئجان وڃي؟ چئجان يا رسول الله. سائين سهڻو سيد ضياء الله شاهه اڳيان هجي مريد تون پويان ۽ وڃي چئجانس يا رسول الله يا حبيب الله تنهنجي ديد دلبر دل کسي ويو مينهن ڳوڙهن جو وسي ويو مينهن ڳوڙهن جو وسي. خالق اوهان کي اهڙو آ ٺاهيو جڏهن حجاب ٿا منهن تان لاهيو ڄاڻي خدا ٿا ٿين فدا جن کي چاهه منجهان تو ڏني چسي ويو.